جڈاں کم توں فارغ ہوندے آں۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت چ حاضر ہاں، ایک نئی ویڈیو کنی تے، ایک نئی جگہ کنی تے حاضر ہاں۔ اور جیہڑی اج جگہ ہے، او ہے خطہ پٹھوار دا۔ خطہ پٹھوار نے تساں کی جیسا کہ پتہ ہی ہے، اتھا جیہڑا علاقہ ہے نا، او بہت ہی خوبصورت علاقہ ہے اور زرخیز علاقہ ہے۔ تے زرخیز علاقے نی وجہ سے کافی مشہور علاقہ ہے اور اپنی خوبصورتی نے لحاظ نال اتھا جیہڑا علاقہ ہے نا، زیادہ تر زرخیز علاقہ ہے۔ تے اتھا جیہڑا علاقے نا، انہاں وچ گجر خان، جبر، کلر سیداں، روات، تے سر صوبہ شاہ سموٹ، اس تو بعد چوہے خالصہ۔ تے اج اساں فوٹیج چیک کرسو، اج جیہڑی اساں جگہ موجود ہاں، او ہے چوہے خالصہ۔ تے جلو تساں چوہے خالصہ نی فوٹیج چیک کرو، تے فوٹیج نے اگے ملنے۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جڈاں کم توں فارغ ہوندے، جڈاں کم توں فارغ ہوندے ہاں۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ میرے وس وچ جے ہوندا، میں اڈ کے آ ویندا، پردیس دے دکھ سارے تیکوں ڈھول سنا ویندا۔ کے دسیے میری جان تینوں، یاد آندے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جڈاں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جڈاں کم توں فارغ ہوندے، جڈاں کم توں فارغ ہوندے ہاں۔ جڈاں عیداں آندیاں ہن، سب پیارے یاد آندن، سب یار سجن بیلی، میکوں سارے یاد آندن۔ جڈاں عیداں آندیاں ہن، سب پیارے یاد آندن، سب یار سجن بیلی، میکوں سارے یاد آندن۔ کے دسیے میری جان تینوں، یاد آندے پاکستان مینوں۔ کے دسیے میری جان تینوں، یاد آندے پاکستان مینوں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جڈاں کم توں فارغ ہوندے ہاں۔ اساں وچ پردیس دے روندے ہاں، جڈاں کم توں فارغ ہوندے، جڈاں کم توں فارغ ہوندے۔ جی ماڑے دوستو، اساں فوٹیج چیک کیتی ہے چوہے خالصہ نے۔ تے چوہے خالصہ نے اس جیہڑے علاقے اساں چیک کیتے، اس وچ سی بازار، تے چھوٹا سا بازار ہے، کافی خوبصورت بازار ہے۔ اتھے ضروریات زندگی نی ہر چیزاں ملی سکنیاں، جتھوں کوئی چیز تساں گھننی ہے نا، چوہے خالصہ پہنچی جاؤ تے اتھے تساں کی ملسی ہے۔ چوہے خالصہ جیہڑا پینا پنڈی روڈ پر واقع ہے۔ تے باقی تساں اس نی فوٹیج چیک کرسو ہے، اس چوہے خالصہ نے ارد گرد جتنے گاؤں ہے، دیہات ہے، او تساں چیک کرسو ہے۔ تے اے جیہڑا علاقہ سی کافی، تساں تکیا ہے، خوبصورت علاقہ سی، سرسبز علاقہ سی، جیسے پچھے تساں تکی سکنے ہو کتنا سرسبز علاقہ ہے، ہر ہر چیز اتھے پیدا ہونی ہے۔ ہر چیز جیہڑی تساں اتھے اگاسو، تساں کی اتھے ضرور ملسی اس نا پھل۔ تے باقی ہن تساں چیک کرسو اس چوہے خاصا ارد گرد ہور جیہڑے گاں ہن چھوٹے بڑے، انہاں نی تساں فوٹیج چیک کرسو، تساں یقیناً تساں فوٹیج جیہڑی چیک کیتی ہے اس ویلے، او تساں پسند کیتی ہوسی۔ ہن تے تساں کی جا میں ملساں نا، او فوٹیج نے لاسٹ پر۔ سوہنی دنیا تے قسم ہزاراں وے، سانوں چنگا توں لگ۔ جی سوہنیو، آئی فوٹیج چیک کری تے پٹھوار نی، بلکہ سر صوبہ شاہ نی ہے، بلکہ چوہے خالصہ نی فوٹیج سی ہے۔ یقیناً تساں پسند کیتی ہوسی ہے اج نی فوٹیج، کیاں کہ شارٹ جی ویڈیو سی ہے، تے یقیناً تساں پسند کیتی ہوسی کہ شارٹ ویڈیو جیہڑیاں لوگ جیہڑے نا او پوری تکنے۔ تے تساں نی خدمت اسے طرح نئی نئی ویڈیو گھنی تے سرسبز علاقے گھنی تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، اسے دعا نال کہ تساں نی خدمت حاضر ہونے رہاں۔ تے فی امان اللہ۔ ماہیا پردیس دیا، او ماہیا پردیس دیا، حقہ پیندے او دم لا کے، او آیاں دیاں لکھ خوشیاں، او آیاں دیاں لکھ خوشیاں، ٹر جاندے او غم لا کے، او ماہیا پردیس دیا، ٹر جاندے او غم لا کے۔ ساڈے باغاں وچ ہریاں مرچاں تے روٹی نال کھایا وی کرو۔ ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، ساڈا جوگیاں ملنگاں والا پھیرا، تے نظراں ملایا وی کرو۔ او ماہیا پردیس دیا۔ ماہیا پردیس دیا، او ماہیا پردیس دیا، رنگ کیتا بنگلے نوں، او نہ دکھی آپ ہوئیے، او نہ دکھی آپ ہوئیے، نہ کریے اگلے نوں۔ ساڈے باغاں وچ چگدی ہرنی تے ہرنی دے گل ٹلیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، آ کے مل جاؤ سانوں دل جانیاں، میں راواں مل کھلیاں۔ او ماہیا پردیس دیا۔ ماہیا پردیس دیا، او ماہیا پردیس دیا، کوئی لگن دی بے چینی، او کملا نہ بن ماہیا، او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نے۔ او کملا نہ بن ماہیا، کسے سجن وی ویچے نے۔ ساڈے باغاں وچ پھل نے گلابی تے پھلاں تے تریل ہووے، ہووے چودھویں چن دی رات، ہووے چودھویں۔